وان شاء الله تزفهم وترقص في زواجهم زي ما رقصوا في زواجهم. كلمة للحضور سريعه. يبارك فيكم جميعا وزدتوا فرحتنا فرحة. شكرا، ان شاء الله نخدمكم في افراحكم يا رب يا رب. وين الوالد؟ ابو حسن، ابو محمد، ابو محمد، وين ابو محمد؟ خلي يجيب ابو محمد، خلي يجيب ابو محمد، خلي يجي. وين ابو محمد؟ كلمة بس، ابو محمد خلي يجي. نايف، ابو محمد خليه يجي، جيبوا عود. ابو محمد وين؟ حسن وين؟ نبغى كلمة. ابو محمد تعال عاد، لا تغلى علينا. الف مليون مبروك اول شيء ابو محمد، تستاهلون كل خير. وكلمة عزيزة وغالية للي ربى وتعب، اللي رضاهم جنة وزعلهم نار، تظل توفيهم لآخر الحياة بدون دعواهم وبدون رضاهم ما تمشي خطوة في الدنيا. الله يعطيهم العافية ويطول في عمرهم. كلمة عزيزة للي ربى وتعب وانتظر اللحظة حتى يشوفك بهالبشر. أول شيء بوسه فوق الراس. كلمة للعزيزين اللي ربوا وتعبوا، يقول لك تعلمت الصبر منش يا يمه، الهوى انت الهوى محتاج اشمه، يا احلى وعز مخلوق عندي يا ما عيوني امي، قلب هالبحر امي، سلام وخير امي، وجه يمطر محنة، قمر ونجوم شمه، تعرف تحمل هموم. لا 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 ما تحمل المنة يا أمي، يا أمي، يا أمي، يا أم الوفا. كلمة العزيزين. الله يطول في عمرهم ان شاء الله ويفرحون في عيال عيالك، وان شاء الله في غد سيهات زي ما وعدتك ما قصرت. ونقول للجميع الف مليون مبروك، نبغى نسمعها منك ان شاء الله ما قصرنا. الف مليون مبروك. وكلمه لابو محمد، ابو محمد كلمة.